الزلفلوان، مرحبا يسون، مساء الخير عليكم. اليوم جبت لكم حزام ساهل ماهل سميتو باسم اكوس نطاوس. الساعة غادي نخدم تاكوستاكي يومي سما الطاوس دي سمين قما رحمة بو طلب غاس الرحمة ان شاء الله ذو مازديك لي رحمة إيما الطاوس ان شاء الله. كنت عجبت la ceinture كي تخدمها نيا تاكوس نحوج ثلاثة الخيوط ني الخيط نتسفيف ني تزورانت سوا نتخيضي تاقندورت ني يما جيدة ني غينا تاقندورت يما نستي ثلاثة المترات، ثلاثة الخيوط، ثلاثة المترات، يعني نحوج 9 المترات. نحوج سنة تكورين الخيط على حساب بونات اش خدمت les couleurs la ceinture تحوجم. كيني خدمت la couleur كي grenat jaune et vert على حساب la liquette ني اينو. اذا كاد نطفت لمستني نتاكوستيكي اش نشود هنا نحكمو الخيط تاع 3 المترات. عندنا 3 تاع الخيوط تاع 3 مترات، يعني 9 مترات نحكمهم على جهة، ومن بعد ندير الخيط في الوسط وباك نديرو الاخر تاع كاسترومي ولا القردوم. نشود هكا ومن بعد نحتف ثرداس تياراسن اتنتشودا ومن بعد توالي اما كتسيدي نكمل هنا كل شبر تاع اليد هكذاك نقارس نكوني ثردس ندم الخيط اتنشود ومن بعد ادوالي ميوكني نشود ديثنتيوك ها شتو درناهم كاع. ومن بعد نبداو كاد نزوق la ceinture هكا اتسد نكمل اسوالي من كتسد نكمل دايرين سهلين مليح مليح دقيقة اتسد نفوك ادفاو يعني تشباح simple يعني تشباح. عاد نطف ذاك السن الخيرني vert اكد jaune اثني نطف نشود ومن بعد دواليم امنيك نخدم les croisés يوكد اد نخدم تاع كاس اوروميا اد قيمة ما توالي ميلي ذاكي اثاه. هنا حكمت الخيط الاصفر مع اخضر دركا نربطوه ومن بعد نديرو الاشارات في ومن بعد من الاشارات في ومن بعد نديرو القردون. تبعوني وتشوفوا كيف نكملوا هذا الحزام. قمم ديدي اتولي اميك اد نخدم في الحزام تاكي السهاله اميك وندنيا سما غاس تاكوست نطاوس. اثان نشديت ولا نقزم الخيوط كي الزايد. هنا ربطنا هذوك الخيوط الاصفر مع اخضر ومن بعد نقطعو هذوك الزايد ومن بعد هنا نشوفو نديرو اشارات في بالالوان هذه الاصفر مع اخضر. ذاك تولي غادي نخدم multiplication غادي نخدم مكدنيني la croix كيف كيف اتولي ماك اسيدي نخدم سهل كل يوم يزمر اسيدي يخدم. شو كان مثلا نخدم الى الخيوط ني تسفيفتني هذه لي بلاتين والسفلى مبايض اثن ذاك ندور ويكي الخيط هكي وبعد درنا الخيط فيرني سفلاس. هنا درنا الخيط الاصفر ومن بعد دركا نديرو الخيط الاخضر. voilà دركا نديرو الخيط الاخضر نديرو الاشارات ساهل. انا درتو هنا على المخدة باك تشوفوا. انا موالفه ندير في الطاقة مع الكرسي باك تجي لي خدمة سهلة. اللي كيخدموا وانتي في السمثه باك توالي ماذني كي نخدم خصنا في ذي الطاقة كرسي باك يديس الخدمة سهل. هكا تسد شطوح الخدمة ثوار ما تخدم هكا في الناس surtout ما سيدي الخير يسعى 3 المترات تسد شطوح حوار. توالي كم كي تفونت les سميس les كرواني jaune vert. انا شوفوا الاشارة كيف خرجت جات شابه. ومن بعد دركا من بعد نكملوا ثاكس رومي. ثورا نبض دنك كنين شود. هنا درنا وين ربطنا هكذاك تما نبداو نديرو القردون. ندورو 10 خطرات الخيط الاخضر. ندور الخيط ني احشيشي ني فيغ 10 فردان. نسدو اوراق هذي يحصل داخل بكويت بوجيره. ومن بعد من نخدم 10 تيكات الخيط ني فير، ومن بعد نخدم غني 10 تيكات اوراغني. هنا درنا 10 خطرات اللي دورنا الخيط الاخضر، ومن بعد نديرو 10 خطرات لون اصفر. أنا نستوالي ما ندور 10 فرزان حما نكفاتيت. وبعد غني قد نعاود لي سميس les croix نيس les deux couleurs. ومن بعد هنا كي نقضاو 10 خطرات تاع اصفر، ومن بعد نعاودو الخدمة كيف بدينا. نبداو نديرو هذوك الاشارات تاع في نكملو هذا الحزام حتى يقضى، ومن بعد نديرو les pompons. وان شاء الله تعجبكم هذه الحزام تاع الطاووس. هذا نستوالي من كفاتي سمحم كان ذاكي la caméra ما تروح وكني سميس الظلام خاطر ذكا فيلميغ. هنا راني كملت هذا الحزام برك، تشوفوا كيف نقضاو نديروا les pompons. شتو كي تكون الصورة غير واضحة صافي فيلميت في الليل، صافي خصت شوية الاضاءة. هذا كي نخدم د les pompons غادي ندم الخيط ني غورا غادي ندور كيفاش 40 فردان 40 fois، نديرو 4 اصابع، نديرو هذا ال pompon 40 خطره اللي ندورو، ومن بعد نقطعوه ونديرو هكذا في الحزام، ودركا نربطوه وتشوفوا كيف نكملوه. داكي غادوالي ما مكاتيد نكمل pompon ياكي مكاتيد نشود. لكن شحال يفردان وندملا la méthode داكي امكي اثنشود ثرو بعد الزايدني اثنكس اثنكزم ومن بعد نصار باكوتو في التياره، ومن بعد نشد عني سفلى ثنجاجايا هكا خاطر ما نجات كي يشماث، ومن بعد الا قاتي نطف سفلى نثنشود باك دياس يشبح. هنا راكو تشوفوا قطعنا دركا نزيدو نربطوه من الفوق باللون الاخضر باك تجينا الخدمة شابه، même يجينا هذاك ال pompon شباب باك يبان. افان ديك انا تيد نشدو سفلاني باك تبانو pompon يشبح. ام كسوالي مخدمه ديونو pompon ذا يون هذا حشيشي هذا زكزاو تفاغ تحزمتي كتشبح وتواتي دوالي مسفله على لي كاتني ان شاء الله كنت تعجب. كل يخدم les couleurs على حساب la robe نون la liquette نون، كل يوم هذا يخدم على حساب les couleurs. يكسال كتاني ناس نيغ ال modèle les zigzags ني اي سوشو اي خدم. ومن بعد ذاكي السواليم غادا نطايي كلي les pompons ني انصرغ وينا بكوتو يتوقي مارا في التيارة نضمني من بليكا pompon ني في التيارة اثاه ثورا نطايي كلي les pompons ني. أثناء تولي ما يفاضي يشبح السبل يشبح. أثان كفاتيد ان شاء الله تعجبون la ceinture كي طاوس نيغ اكوس نطاوس ان شاء الله خفيفة غورون. وين يبغى الحاجة غيدي سوا ميسنجر صفحة المقران الزراغ تستو راه تفرقم les vidéos كل حباب نون تخدم j'aime يعطيكم الصحة تملي لي تيدون نسمع ونداوي الحاجة راني جديد. نقول لكم مع السلامة الى الفرصة القادمة باذن الله. اللي حبت حاجة تعيط لي في ميسنجر اجروج نطاوس. مع السلامة الى الفرصة القادمة باذن الله.